subax wanaagsan ma anta halka waxaanu isugu nimid seminar aqoon isweydaarsi ah macalin aad iyo aad u sareeyo Fariid oo aad wada jeclaan doontaan sidoo seminarka idin siiyo ayaa inagu soo foodle markuu yimaado ixtiraam ha loo muujiyo ha la soo dhaweeyo si wanaagsan casharka uu bixinayo ha loola shaqeeyo ha loo dhageysto waa kulli saacadii waa la gaaray waa inahay meeshaan inaan ka furno aan rabno ambase aan rabo idinkuna aad sugayseen qof walba intaanan anigu sheegin seminaarka sida uu arko qof walba inuu haddii alla kuu rooyaa aragtidiisa ka dhiibto meesha aragtidana waa la wadaagaa aqoontana waa la wadaagaa seminaarkana waa la wadaagaa wada warankana waa la wadaagaa kala aamuskana xataa waa la wadaagaa haddii la rabo marka waxaan rabaa aragtiyadihiinna inaad isoo gudbisiin sida uu idin leeyahay seminaarku inaad maaragta sheegtaan intaanan sheegin si aan si qaabkaad rabtiin iyo qaabkaan rabo aan isu waafajinno haye haye maxaad rabtay marka adigu sheeg haye hadal hadal istaag macalin hadda waayihe waxba aad nooma aadan sheegin wixiina ka jawaabaa dhahaysa marka ugu horeysa horta bal miiska noosaa su-aalahana way dii bal aad iyo aad aad iyo aadaan uga xuma in meesha arday qaldan soo galo in meesha dadaan waxba fahansanee yimaadeen in meesha dadaa aqoontuba ka maqan tahay yimaadeen waa ka xumahay magacaa adiga aniga deeqo deeqo istaag subito iga bax meesha ya inaad horta wax noo faahfaahisood wax noo sheegta qaabkii aad seminaarka noogu furaysay iyo nidaamkii inaad noo soo bandhigto kabacdii aan wax ogaa karnaay magacaa cadaawe cadaawe istaag qayla iyo qajajacaad bilowday uur ku baalamayn haddaada uur ku baalamayn waxaad xafiiska ka soo doonta waxaad ka soo jirisha meeshan seminaarka waxaadaadan aqaanin maxaa noo kaa keen bax iga bax xafiiska soco bax bax day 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 soco balaaya kula duud buu raatay nooga bax meesha xamaaliya xamaaligiis wuxuu ka yaqaan seminaar waxaasaan u yeeran mudan cadi mid aan kuu sheego aniga maad mid ii sheege iyo anaadba mid ii sheege miya magacaa ya shuguule baxar cumar faki shakuuti shukumaan shawiye jooj waxaasoo dhanba inaad igala soo gashab bax fiska iga bax iga bax fiska macalin dadka dhan haddaa meesha ka saarta adigaa seminaarka u qabanaysaa magacaa iga bax fiska socoka baxra ka dhigan kuta sasada haraaru gaxan kugu irana socoka dhafeera ku afweyna tay siday u taallo rakadhigan saasay u rafaadsanta balaayada rifrifka lagu xay ka taqaan la rakadhigan bax dhawaryaa alla ilaha iyadana bannaanka buu bixiya kan warqadaheeduba anay anfacayaan yaa kaloo wax dhihi kara macalin aniga waxaa nalagu yidhi waxaa idin imanaya nin macalina oo seminaarka idiin furaya waxa iyagoon soo diyaarsanay waxaanu kaa rabnaa
ديها اسكبا حنورين سمنارك نوفتان كارنا سمنارك ها لقب الله بساعة دان سمنارك وافرانيا هديت أنا وافرانيا إذن كان فهمي وايا ما حد كفه عن طي ما حد هدا كفه عن سنتها سمنار كحد كفه عن سنتها أغلي عش أن رادين أيو مت إنه كجرا مجرا حد كفه عن سنتها وتفه عن تها أذي أذي أنا أفرج يوم حنفهنا أنا كم هاد كعن تها تسان يقول لي هذا ما قاع حواش بني حواش حواش بدر كان كودر صجرة حواش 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 استك يمكن يات استك حواش يا بابي حواش كأنا ما قاعد حواله هبطي بح صو بح صو بلاي حمد ما تعبت كبدل لا دوق بتدري لو قت كبدل نحديس صو ناقبح إذا بدرنا يا هيا أرنك أضيق أضيق هيا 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 بروفيسور واحد تري واحد أوركي كوتشر الشجع أوركي كمرد ما لنا قانون واحد واحد نويدس واحد شيء دونه شجع ترى ذي واحد شيء دونه قف كان شيء غيره ما هي مات بما هي موقتة هذا سانو شجعنا هذا أنا أورك بالمني ما سانو شجعنا هي كاجوكتا دوينا سانو شجعنا مية هي كاجوكتا ها بروفيسور ساسيك ترى واحد جران كوش شجع أيه قال هذا أول بمعيشة كوسوكس أيه ولا إسكاج كرسي كذي قت جعدي صدي باتدي سماش أنا كمغلا وأتكي سوى أيه لا قبل الله ساعتني قبل حلبك واي واي نقبة أرك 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 سو أصل الدع سل الدعاية سو أصل الدع سل الدعاية صح قنداء دقبتة كتربيل عيد كل أقاجي بود تك نقبة وحاسو أسوي الدع فدي ودان كويلي بنقبة حدان كوكو دكان تادو وحشك أنا مدان كاتكو دقنيت ها هيا وحشيك هيا مرة بقى أنا طيب لبضي هول هول كله هذا يسوهر تكو هيا مع الناديات هاد بدون أكسنت هاي أول بمحو ماي وأنا كو سلامة هيا حد ما أدي سلامي حد مرة بعد بانكو سلامة هيا إذا بدا الرؤية سلام أنا أبا هنا اللي سلامة يا قطب وصدا أيضا وحاوي سمنار بانو قلني بد تتصو ماليات وصو الشقت تجي وملفك فوق يا دون كان صو قابي هدي جيد هذا الكيس صو قابي يا نواحين تي وحنو مالنا يا سيمينار كو حلو قبل دون تا كراستان كراستا ها مسا ساعد قبتا ادو سيدا سان قبا ما قاعد ايش ما قاعد شغل كل ما لي رهدا شغل كل يوم شغل كل يوم كل حفيسك يقبح يقبح حفيسك وهذا ده حفيسك يقبح حفيسك يقبح حفيسك وهذا ده دين قد حفيسك نو قبح كوير وارو أديك هاي هاديكان أنيكا ها وردني ذي اللين ياب وانا دو أدو يا آخرها يجا شاكينا أديك ساش سمنار كانوا سوكوا ليها وحو إليها يابو إليها وحيا ضد أحي يقول جري ماشان والا نوبناي متكستو هذلنو حتى هذا عمس لقاق صعو مقعاق حوة أنيكا ها در در لقد بلا بساعدنا أدوغنا أص بنا كوبا أص دتكو للات كل ما يسير وابحه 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 هانكو وابحه أص كل ما يسحاكو كجر أدك يقب حفيزك أو سمناكي اللي قاسبه سمناركو سيدا عروا سمناركو يا يقب حفيزك جاهي جاكد ما صوق اشتاق أنا عندها أنا قبل جرى وريانا قلت ما إده صوق وحني واح وحني يقب حفيزك وحنا شيقة ينكو من إلي إنسان كو سميني لا بس عدوه حتى تتكلم لا بدا ساعة ديك وريد قعدوه هذا نكو فرنيني وحن حفيزك يقب حافي قفر ليها أنا ما هبرتاي هبرتاي ما أكون رش وحن كو فرنيني سنوار على الصوق ذا أنا اللي الله الله توي أنا تقالك أكون في ضميع إلى السؤال هذا هذا حياة بس هذا اللي يقول ما بحى بس هذا اللي يقول ها أنا أكون قلنا هذا ما يقعد مرة بحر بحنا ما أكون قلنا أي قبح أنت كذا من تقالك كل شيء يا صعو والصعو يبطل وين يه يقبح ما تدوبينا يقبح بس يقبح قعد هذا اللي قلت بعشرة ها هي يقبح بس وحق ما تقول لا ما ي وحق يقبح وريقه بحفيزك حبيسك قرن
هذا بحماه وحن كل شيء له ورا ده وحن قط بنا عادي من كل شيء هذا فير هو كلي عرنت هسه مش ما ليش صح هذا الخدار مرة وين ما هذا بحفيزك وين تك أنا على سوالي ده لما ده حكوا دير ليه صعدنا طيب بورصح ما بختي ما قب حيا ماشي مرة بنا ما قب حيا بورصح يا قشن أم بهني هاي قد جينا ماشي طيب أوكي يلا حما بختي يلا سوالي قام ماشي يا أبا مس إذا بترنا وح أو قاب ترنا هرت ما كود حنيوبي يا ماشي يا ما دافي يا هرت حبتي هالك اللي ما أكتب ما تدري هرت أنا جاي حفيز كميس كسهر وريا حفيز حفيز تتك آول نيا إلى هذا الهشي بناني حفيز ورن تتك ما هنساك يمد آول أنا سمنار كويم هذا حفيز ما هذا الجديد ساعات أنا قبل لابد أكون إيجاب حفيزك حفيز إيجاب حفيزك وريا حفيز إيجاب حفيز كراسة أو كراسة صعد إيجاب حفيزك ميس كانوا حفيزك إيجاب حفيز أو حفيزك إيجاب أنا قلنا فتايدو تدك طبيعة أن كل هالشيء ينكر الله ما قان أقنتو إيجا مدن سنة وحواء قان تدك لما هالشيء كرو مقالة دي هديان برنامج كسوقة توا كانوا شقدي مرة ما يستر لعقت ما ركتي وليكم ما قاضنن وري عديك مقعة أنا قا عبد الله اللي يرى هي سمنار كسادو أركتا وقالوا كلا جور يا كلا رددك أنا قا نفتي ذا كلا دير ما هذا كلا دير ما هنك أغانت طبيعة ما كا هم هنك أوجا مقالة جو كم أكو هيسان وملاينا أيا دوبا هيسك كي هيسو كبح يا حفيزك أنت الأداه تدكم هي أدين أت ميس كبحة ها قد أفتي ذو ورب حفيزك كبح والحفيزك كبح هنكوير واي هاي ترتيب هاي طورطور والكبح حفيزك كوير هاي هرال اللي ها وتبغى هاي طورطور وري عبد الله ها حفيزك ما كبح بس كبح بس يا ترتيب أنا صعب ترتيب صعب ما يصير صعب هاي هاد تجوك هاي سن ولا ما بحفيزك هذيك هذا بتجوك تيجا ده بلاي بكر كتر ترتيب والحفيز هوا ده ورال ورنا كبح حفيزك هذيك هوا تجوك تيجا ده هذا حفيزك هوا كتر كتر والكبح ورب أوكي هلا هاي كذا بين هاي هنا قبلها بس ما داف